اللہ دا قرآن سݨا کے مدنی سئیں فرمیندے، ایں مخلوق دے پاݨی اتے نقشے کون لکھیندے؟ سوہݨے سوہݨے تے من موہݨے شکلاں کون بݨیندے؟ وچ پلکاں دے تلک تلولے کون مصور لیندے؟ پیٹ دے اندر ہر ٻچے کوں ݙسو کون پلیندے؟ رحمت والی ݙور ہلا کے جھولا کون جھلیندے؟ آسماناں تے کالے کالے بادل کون بھڄیندے؟ کون ہے جیڑھا خشک زمیناں تے بارش برسیندے؟ مٹی وچوں لال گلابی گل پھل کون اڳیندے؟ امب انار انگوراں اتے پکے رنگ چڑھیندے۔ مالک ہے کل ملکاں دا، او ٻیٹھا ملک ونڈیندے۔ کہیں کوں ٹکڑا ملک دا ݙے کے ولدا کون کھسیندے؟ ݙیکھو لوگو کالی منجھ کوں ساوا گھاہ کھویندے۔ رتے خون دے وچوں ساکوں چٹا کھیر پلیندے۔ زندہ مرغی وچوں مردہ انڈا کون کڈھیندے؟ مردے انڈیاں وچوں ٻچے کڈھ کے کون ٹریندے؟ کون ہے جیڑھا ایں سورج کوں مشرق توں ابھریندے؟ مغرب دے وچ روز ہمیشہ سورج کون لہیندے؟ ݙے لسکارا بدلاں وچوں جھڑ بجلی کڑکیندے۔ نیلا ہے اسمان تے چٹے چن تارے چمکیندے۔ درختاں دے ہن پتے ہلدے، کون ہوا گھلیندے؟ سبحان اللہ آپ نی سمدا، سب کوں روز سمیندے۔ سبحان اللہ آپ نی سمدا، سب کوں روز سمیندے۔ پچھلی راتیں جیکر ساݙا او پاسا پرتیندے، تتر مور تے کوئل بلبل دے نغمے سݨویندے۔ چڑیاں چوں چوں کرن سرانے ݙیڈر شور مچیندے۔ کاں کبوتر ہلا طوطے ݙسو کون اݙیندے؟ صبح سویرے قمرے ڳیرے اللہ کوں پکریندے۔ رل مل ککڑ بانگاں ݙیندے، کون پیا جڳویندے؟ رل مل ککڑ بانگاں ݙیندے، کون پیا جڳویندے؟ سردی گرمی دے وچ ساکوں کون بیمار کریندے؟ کون ساݙے فریاداں سݨ کے سوہݨی صحت ݙیندے؟ چلدی ٻیڑی چکر دے وچ آوے کون بچیندے؟ دل دریا سمندر وچوں ساکوں پار لنگھیندے۔ کون ہے جیڑھا ایں دنیا دے کاروبار چلیندے؟ منگے کوئی نہ منگے روزی رازق روز پچھیندے۔ منگے کوئی نہ منگے روزی رازق روز پچھیندے۔ ملک الموت کون بھڄیندے، وسدے گھر اڄڑیندے۔ بادشاہاں کوں تختوں سٹ کے ڳلیاں وچ رلویندے۔ بادشاہاں کوں تختوں سٹ کے ڳلیاں وچ رلویندے۔ رب ہے قادر ہر شے اتے، او قدرت ݙکھلیندے۔ بندے غافل بݨ ڳئے خاکی، رب کوں نی سنڄݨیندے۔